هدينا. هلا هلا. هلال حاجب عينه. هلا هلا. ويلا طشوا الواهلية، عيون حلوة هاشمية، وهاي فرحة مهدوية واللي يحب يتبارك. هلا هلا. ايه باكر الفرحة الكبيرة لو طلع سيد الغيرة، ما تظل يا ناس حيرة ويخسر الما شارك. هلا هلا. هذا فرحنا الما يعجب الله وياه، وصلوا الشام شارعك قطعناه، والسوق عزل والوارد قضيناه، شكلية مطرت غيمة وشيعة هنا. وقول مبارك والف مبارك، عافية حيدر صار الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم. شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم. كون مو بالصورة هلا هلا. وكون بيت نزوره، هلا هلا. إلا ترسى نذوره. هلا هلا. ويا شمسنا اليوم غيب، وحرز بن عباس جيبي، نور الدنيا حبيبي، الضوى صار مراده. هلا هلا. اليوم ميلاد الشهامة، حولوا كلهم عمامة، لبسوا تاج الإمامة وصار شيخ السادة. هلا هلا. مولود عند السادة صاير يا ناس، عن الحسد غشوا براية عباس، هذا ابو صالح بالبشر ما ينقاس، لو الف يوسف دلقوا يم الراس. عيون مثل السيف حجاج الكوثر حيدر جاي، ما يدرون نقلهم هول، ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم. هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم. اليوم صار الغالي هلا هلا. بجيته ريالي، هلا هلا. وقمر وجهه هلالي، هلا هلا. اي خبر عاجل راح اذيعه. على محمد وآل محمد. قال الله تعالى في محكم كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة، إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العلي العظيم، وصدق رسوله الأمين الكريم. ورد عن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه. وعنه صلى الله عليه وآله وسلم قال: الزواج سنتي، ومن رغب عن سنتي فليس مني. وعن أمير المؤمنين صلوات الله وسلامه تعالى وشرف النبي والأئمة الطاهرين وشيعة أمير المؤمنين وأماتنا وأمواتكم، رحم الله من أهدى ثواب الفاتحة مع الصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا. عالخشب دقينا هلا هلا. ينحسد مهدينا، هلا هلا. هلال حاجب عينه. هلا هلا. ويلا طشوا الواهلية، عيون حلوة هاشمية، وهاي فرحة مهدوية واللي يحب يتبارك. هلا هلا. ايه باكر الفرحة الكبيرة لو طلع سيد الغيرة، ما تظل يا ناس حيرة ويخسر الما شارك. هلا هلا. هذا فرحنا الما يعجب الله وياه، وصلوا الشام شارعك قطعناه، والسوق عزل والوارد قضيناه، شكلية مطرت غيمة وشيعة هنا. وقول مبارك والف مبارك، عافية حيدر صار الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم. شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم، شرف مهدينا الشام خلي يتقدم. كون مو بالصورة هلا هلا. وكون بيت نزوره، هلا هلا. إلا ترسى نذوره. هلا. لبسوا تاج الإمامة وصار شيخ السادة. هلا هلا. مولود عند السادة صاير يا ناس، عن الحسد غش براية عباس. هذا ابو صالح بالبشر ما ينقاس، لو الف يوسف دنقوا يم الراس. حي مثل السيف حجاج الكوثر حيدر جاي، ما يدرون نقلهم هول، ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم. هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم، هذا ابن الهيبة ما يدرون نقلهم. اليوم صار الغالي هلا هلا. بجيته ليالي، هلا هلا. وقمر وجهه هلالي. هلا هلا. اي خبر عاجل راح اذيعه، هجوا عيون الوسيعه، هوسوا كلهم الشيعه، نصير بيرغ واحد. هلا هلا. وصلوا على المصطفى واله هيبه ويخبل جماله، الكون كله صف وقاله يا جناب القائد. هلا هلا. شدوا الجفاف بحيلكم.